دلا را کمکے مرچی مضبوط بکنے بنندے، تاکہ من شمئے خدمتا تفصیل گوما عرض بکناں کہ مئے گو شمئے محبوب، خدائے محبوب، جہان محبوب، دوئیں جہان سردار محمد مصطفی صلی اللہ علیہ وسلم چہ حالت توکا ای دنیا یل دات۔ صفر 29 تاریخیں، دوشنبہ روچ، حضور وتی یک صحابی جنازہ ء گرما جنت البقیع بیتگ ات۔ واپس کہ وقتے کہ لوگا اتک، بی بی عائشہ لوگا، تو ہمیں راہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر مبارک درد پیدا۔ حضور بیماری ابتدائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر مبارک سرا حضور وتیگا رومال پتاتگا۔ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ حضور ہمراہ ات، گوشی کہ واجہ اگو منی سر درد کاں، تو ما ہمی رومال سرا کہ واجہ گا سر دست ایر کو، من چاراں کہ ہمی رومال ہم دست پر کنگی نیں، گوش آسے کہ روکی۔ نی کہ لوگا داخل بی، بی بی عائشہ گورا۔ بی بی عائشہ فرمائنی، رجع رسول اللہ صلی اللہ علیہ وسلم من البقیع فوجدنی وانا اجد صداعا فی رأسی۔ حضور وقتی کہ لوگا ات، منی دوئیں دست ماں منی وتی سر آیتاں، من پریات کنگا اتوں کہ مرچی منی سر درد کنگئے، منی سر ترکگئے۔ اور من گوشگا اتوں، وا رأساہ، آئے منی سر، منی سرا منا مرچی سخت گتا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ لوگا داخل بی، گوشی کہ بل انا واللہ یا عائشہ وا رأساہ۔ عائشہ تئی سر درد کنگئے، راستے، بلے چو کہ منی مرچی سر درد کنگئے، من گوشاں کسی سرا چو درد نہ کتا۔ رندا حضور فرمان کو کہ عائشہ تو چی فکر کنے؟ وما ضرک لو مت قبلی فقمت علیک وکفنتک وصلیت علیک ودفنتک۔ عائشہ تو وتی بیماری ء چیا غم کنے، تو وتی موت ء چیا غم کنے؟ اگر تو منا چہ پیش بیتے اور اگر تو وفات بیتے، تو مزنیں خوش نصیبی ئے، پرچی؟ فرمائنیتی، فقمت علیک وکفنتک۔ گڑا من اوشتاتگے تو تئی سرا، من تئی انتظام کتگا، من تئی کفن بندوبست کتگا، من اوشتاتگے تو من تئی سرا ترا نماز جنازہ داتگت۔ ودفنتک، اے عائشہ، من وتی دستانی گوما ترا دفن کتگا۔ تو مزنیں خوش نصیبی بیتگے تے کہ محمد نماز جنازہ ترا دا اور محمد دستا تو دفن بیتے۔ بی بی عائشہ فرمائنی، وقتی رسول اللہ ای ڈولا گو تو من گو، واللہ لکأنی بک لو فعلت ذلك لرجعت إلى بيتي فعارضت فيه ببعض نسائك۔ آخر من جنینی اتوں۔ من گو، ہاں، تو منی مرگا رضا ئے۔ تو منی مرگا رضا ئے، من زاناں کہ تو منا قبرستان ء کل کنے کائے، پدا منی لوگ ء دگی بی بی ء نادینے، تو وتی وشیانی روچا گوازینے، تو رضا ئے کہ من بمیراں۔ بی بی عائشہ فرمائنی کہ منی اے ہبر سرا واجہ بچکندگا لگے کہ جنی آدم آخر جنینے۔ فتبسم رسول اللہ ونام به وجهه وهو يدور على نسائه۔ فرمائنی تی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما ساعت لیٹت نشت نکو، حتیٰ کہ دومی روچ بی، گوشی کہ مرچی دومی روچ کہ استی منی کجان جنین لوگ باریگی۔ دومی روچا ہما جنین لوگا شو، ہما بی بی لوگا شو۔ حتی استقر به فی بیت میمونہ، حتی کہ ہما روچا کہ بی بی میمونہ لوگا رسول اللہ شپ روچ باریگ ات، آ روچی رسول اللہ بیماری شدت اختیار کو، حضور بیماری زیادہ سخت بی۔ فدعا نساءہ، میمونہ لوگا تمامی وتی بی بی و ازواج مطہرات لوٹائینتاں۔ گوشتی، او منی لوگ بانکاں، او منی حرماں، شما بچارے من چو بزگ و چو تکلیفاں، منی دستا اے نبی کہ من روچی یک لوگیا برواں، روچی دگی لوگیا برواں۔ شما وتی حقانا منا پہل بکنے، یک جنینی واسطہ اجازت بدے کہ من وتی بیماریا ہمودا بگوازیناں۔ وتی حقانا منا پہل بکنے کہ اگر من شما اتک نہ کناں شمے لوگا کہ مرچی تئی لوگا، باندا آئی لوگا، پوشی آئی لوگا، دراہ بیتگوں من وتا رسینتا، بلے نی منا باز کپتگوں جہلا۔ ہما وہدی فأذن له، بی بیاں اجازت دات اور گوشتے کہ واجہ تو وتی بیماری روچانا بی بی عائشہ لوگا بگوازے۔ بی بی عائشہ لوگا وتی بیماری روچانا بگوازین۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم وتی لوگ دو مردین آدم لوٹائیں، گوشی منا چست بکنے ببرے عائشہ لوگا۔ دستی یکی کوپگ سرا ایر کتی، یک دستی دگری کوپگ سرا ایر کتی، سہارا زیران، سہارا زیران، سہارا زیران، پاد رسول اللہ گرتاں زمینا، حتی کہ بی بی عائشہ لوگا برت رسینتش۔ اے حالت وقتی کہ رسول اللہ چہ بی بی میمونہ لوگا کشگ بی تو عائشہ لوگا آرتیں چو دور بی نیا، اے حالت کہ مردمان دی، مردمانی چمانی ارسان دور کو۔ اے دوستاں، نہاں بکشیت آہ سوزناک۔ اے دوستاں، نہاں بکشیت آہ سوزناک۔ کار زبان نعرہ و پیدا گریستن۔ کار زبان نعرہ و پیدا گریستن۔ بے نالہ و خروش مباشید یک نفس۔ بے نالہ و خروش نباشید یک نفس۔ قانع چرا شوید بہ تنہا گریستن۔ بی بی عائشہ فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عادت مبارکہ ہمیں بیتا کہ ہر ودی کہ واجہ نادرا بیتا تو حضور یک دعائے ونتا، وتی دستاں دم جتا، وتی سرا چہ بگر تمامی پاداں بدنا وتیگا دست مشتگاں، اللہ شفا داتا۔ اور آ دعا ای بیتا، اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ معنی اشیں کہ اذهب الباس، منی تکلیفا دور بکن، رب الناس، اے مخلوق پروردگار، واشف، اے اللہ منا شفا بدے، انت الشافی، مولا تو شفا دیوکے، لا شفاء الا شفاؤک، کسی شفا دات نہ کن سوائے، کسی آرا بیماری آ چی شفا نہ رسی داں کہ تو آئی آرا شفا نہ دے۔ شفاء لا یغادر سقما، ہنچیں تندرستی اور شفائی منا بدے چری بیماریا کہ رندا پد دوبارہ من بیمار مباں۔ تو امبرا من دی کہ رسول اللہ چو سخت تکلیفیں، لیکن واجہ کہ ہستے ای دعایا نہ لوٹی، وتی دستاں دم نہ جاں، وتی بدنا را نہ مشی، من گو زانا بیالے۔ تو ما وت وتی دست زرتاں، حضور دستانی سر داشتاں، حضور دست من چو دیما وتی داشتاں، من گو بلکہ واجہ ونت نہ کن دعایانا، ہمے دعا من وانگا لگتوں۔ من ونت اور حضور دستاں، دست مبارک سرا من دم جت، نی من لوٹت کہ ہمے دستاں واجہ گا حضور جسما بموشاں، حضور وتی دست پشتا ہٹائینتا۔ نہ مشتنتی بدنا۔ اور فرمائینتی، عائشہ دستا منیگا مہ مش۔ چمی چست کتا برتا برزا، اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی۔ بجائے آ دعائے وانگا کہ منا شفا بدے، منا دراہ بکاں، منا تندرست بکاں، دعا لوٹتی، اللہم اغفر لی، اے اللہ منی خطایانا ببخش، منی لغزشانا ببخش، والحقنی بالرفیق الاعلی، اور منارا رفیق اعلی گوما دوچار گیج۔ رفیق اعلی خدائے، من لوٹاں کہ وتی خدائے گوما ملاقات بکناں۔ بی بی عائشہ فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک برے منارا گوشت کہ یا عائشہ، ہما خیبر فتح کنگے وقتا کہ یک یہودی جنینے ء منارا زہر والیں گوشت وارینتگا، اے ہمیشہ سال یک برے ہما زہر دورہ کنت منی جسم توکا۔ لیکن امبریگی ہم گندگایاں کہ زہرا دگی پیمیں دورہ کنگیں، معلوم بی کہ منی دلیگ و لاپیگانا بران۔ روچ پہ روچ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نزور بیان، ضعیف بیان، کمزور بیان، زرد بیان، لاچار بیان۔ وفاتا چہ پنچ روچ ء پیشر چارشنبے ء روچیں یک سنگ بالدی نمونہ ٹبے ہست ات، آئی توکا آپ مان کو، واجہ نشت اور سر مبارک سرا ہپت مشک کہ استیں آپ ریتکی۔ کموکی مزاج توکا سردی اتک، ہما تپ ء مزنیں باپ کمو سرد بی۔ پاد ات، گدی پر کتن، سیدھا مسیت ء شت۔ جماعت درو بیچارگ پژمردیں نشتا کہ مئے واجہ کدی وش بی۔ حضور اتک، منبر سر نشت، فرمائیتے، ایھا الناس، ان عبدا من عباد اللہ قد خیرہ اللہ بین الدنیا و بین ما عند اللہ فاختار ما عند اللہ۔ اے مردماں، اے منی صحابیاں، خدایا وتی یک بندہ یارا اختیار دا کہ اے منی بندہ، اگر تو لوٹے دنیا ء نندگ، ما ترا ٹیم دیں نندگ ء واسطہ، اور اگر تو مئے گورا کائے گڑا ما ترا لوٹائیں۔ تو آ بندہ ء خدا ء گورا روگ قبول کو، نندگ دنیا ء قبول نہ کو۔ اختیار خدا ء داتگا کہ تئی مرضی ایں، اگر نندے ما ترا نادینے، اگر کائے ما ترا بریں۔ تو آ بندہ ء خدا ء گورا روگا را قبول کو۔ مردمانی توکا یکے سرپد نبی، آیاں سمجھے کہ واجہ ء یک دگہ خدا ء بندہ ء گپ جتا، لیکن حضرت ابوبکر صدیق سرپد بی۔ حضرت ابوبکر صدیق ء چم ہما وہدی ارس ریچگا لگتا۔ اور دیمی گو واجہ کو ابوبکر صدیق ء گوشتی، بل نحن نفدیک بانفسنا و ابنائنا و اموالنا۔ واجہ، مئے جان، مئے اولاد، مئے مال، ما تئی سرا قربان ببیں، ما یک یک ء بمران ببیں، برویں واجہ، خدا ترا ہچ مکا۔ گریوگے نی گوشگے۔ حضور ء فرمان کو، علی رسلک یا ابا بکر، ابو بکر خاموش بے۔ دنیگا من تئی دیما نشتگوں، خاموش بے۔ اور اے منی صحابیاں، تمامیں دروازگ بند ببا، ابو بکر لوگ دروازگ پچیں، اجازت ایں آئیا ہر ودی منی ملاقاتا کئے بلی کئیت۔ عزیزان محترم، یک صحابی استی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نام حضرت جندب رضی اللہ تعالی عنہ۔ آ فرمائنیتے کہ حضور وفاتا چہ پنچ روچ پیسرا من حضور زبان مبارکا چہ چیزی کلمات اشکو۔ حضور فرمان کو، قد کان لی منکم اخوة و اصدقاء و انی ابرأ الی کل خلیل من خلته ولو کنت متخذا من امتی خلیلا لاتخذت ابا بکر خلیلا۔ گوشی، شما درو منی دوست ئے، شما درو منی عزیز ئے، شما درستانی گوما منا را تعلق ہست ئے۔ اور لیکن منی اصلی خلیل کہ استے خدائے ذات ئے۔ اگر دنیا انسانانی توکا من کسی آرا وتی خلیل ببنائینتینتیں، گڑا منی خلیل ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ تو دنیا ءِ مردم ءَ زانت کہ حضور ءِ تعلق گوں حضرت صدیق اکبر ءِ گوما چنچو زیادہ ہستا۔ آخر کار جمعہ روچ ات یا بغیر از جمعہ ہمیں بیماری توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، فضل ابن عباس فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سر مبارک ءَ پٹی بستگ ات اور حضور کہ استے سخت تپ ءِ توکا گرفتار ات۔ من کہ اودا شتوں واجہ ءِ گورا، من گوشی، خذ بیدی یا فضل، اے عباس ءِ چک فضل۔ حضور ءِ ناکو زتک ات، عباس حضور ءِ ناکو انت۔ اے فضل ابن عباس، منی دستا را بگر۔ حضرت فضل فرمائنی، فاخذت بیده حتی قعد علی المنبر، تا کہ آرت ما آئی ءَ را مسیت ءِ منبر ءِ سر نشت۔ ثم قال ناد فی الناس یا فضل، اے فضل اعلان بکن، مردم ءَ درستاں مچ کن، بگو شمارا محمد ءَ آواز داتا مسیت ءَ بیائے۔ ما اعلان کو کہ بیائے، رسول اللہ شمارا لوٹگے اور نماز بھی نزدیک ہے۔ درک کنان ءَ مدینہ ءِ مردم بیچارہ کپان، پرشان، جران وتی نبی ءِ دیدار ءِ چارگ ءَ مسیت ءَ اتکاں۔ حضور منبر ءِ سر ءَ اوشتات۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائینت۔ حضور ءَ فرمان کو کہ من یک انسانے آں۔ شمئے توکا ہر مردمیا اگر منی خطائے زرتا، منی قصورے کتا، منارا ایذائے داتا، منارا ہبرے گوشتگے، تو من مرچی اعلان کناں کہ من وتی قصور شمارا معاف کتگا۔ منی قصور ہرچیا کہ زرتا، منی خطائے منی کتگے، تو ما آئیا را بخشتا، معاف کتا۔ بلے شمئے اگر من خطائے کتا، شمارا اگر من تکلیفے داتا، پادئے بوشتے بگوشے وتی تکلیفا را، تاکہ مرچی ما آئی بیرا شمارا بدیاں کہ قیامت روچا محمد کسا را بیر دات نہ کن۔ عزیزان محترم، فرمائنی، اگر کسی مالی منا گونے بوشی منی دیاں، اگر کسی آرا من شہماتی جتا بوشی، مرچی ما آئی آرا وتی گبا پیش کناں کہ منا بجاں۔ کسی آرا من چابکی جتا، من وتی بڈا پیش کناں، وتی چابکا منا بجاں۔ بیرا مرچی بگری کہ قیامت روچا محمد بیر دات نہ کن۔ عزیزان محترم، یک برے، دو برا، سہ برا، ہمے اعلان کو، یک مردے پاد اتک، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یک روچے تو منی ورا 3 درہم وام زرتا بیتا، دنیگا منا نرستگ۔ حضور فرمان کو کہ من ترا دروگ بند نہ کناں، بلکہ من زرتگاں، نہ من ترا سوگند دیاں۔ پہ 3 درہم ءِ واسطہ من ترا سوگند بھی نہ دیاں، نہ ترا دروگ بند کناں۔ 3 درہم من ترا دیاں، بزیر۔ ادا کتنت۔ فضل ءَ را گوشتی، اے فضل، اشی ءَ را 3 درہم بدے من طرفا چی۔ حضور ءَ فرمان کو کہ پدا بگوشے دگہ کسی حق من گونے، مرچی بگرے وتی حق ءَ را۔ عزیزان محترم، یک شخصی پاد کے، نامی بی عکاشہ۔ گوشی، واجہ من پاد نیتکے توں، بلے تو باز گوشگائے، مجبوراً من پاد اتکوں۔ یک جہادیا ما ہم گون اتوں۔ من تئی اسپ ءِ رکاب یل نہ دا، منی بڈ بھی ڈن آیا، لیکن شوق جہاد ءَ ما ہمراہ اتوں۔ اناگہا من چاراں کہ چابک ءَ منی بڈ ءَ توار کو۔ من چو چاراں، من چاراں شمے دست مبارک ءَ چہ چابک منی بڈ ءَ لگے۔ نی من نزاناں باریں تو اسپا جت و لگے منارا، بلے بزاں من چابک بڈ ءَ لگے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، علی، لبیک یا رسول اللہ، ہمے چابک منی کہ استیں فاطمہ لوگا ایریں۔ برو فاطمہ گورا چی چابک ءَ پچ گر بیار۔ تمام صحابیان چم ارسا پر بیتاں کہ ای چی حبرے، چی معاملے۔ حضرت علی پاد ات شو فاطمہ ءَ را گوشی کہ فاطمہ، ہما چابک واجہ ءِ کجیں؟ گوشی، چابک ءَ واجہ چی کن؟ منی ابا چابک ءَ چی کن؟ حضرت علی ءِ چمانی ارس رچگایا۔ گوشی، حضور ءَ مسیت ءِ توکا گوشت کہ کسی آرا منی تکلیفے داتا، بگوشی کہ مرچی دنیا ءَ وتی بیراں بگری۔ یک مردے پاد ات عکاشہ نامیں، آئی ءَ گوشت کہ تو منا چابک جتا بیتا۔ حضور ءَ فرمان کو کہ اے چابک کہ استے فاطمہ ءِ گوریں، برو بیارے۔ زاناں حضور ہمے چابک ءَ ہما عکاشہ ءَ دنت کہ وتی بیراں منا بگر۔ فاطمہ ءَ فریاد در اتکا کہ منی ابا وت ضعیف و نزوریں، منی ابا کہ استے وت تکلیفیں، منی ابا بیماریاں وت پریشان کتا۔ آ کجا سخت دلیں مردمے کہ منی ابا ءِ سر ءَ چابک چست بکاں؟ لیکن حضرت علی ءَ چابک زرت آت رسول اللہ ءَ را دات۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ عکاشہ ءَ را آواز دا کہ بیا، اے چابکی ہما روچی منا ہمے چابک گون بیتا۔ بزیر اے چابک ءَ را و چو منی کشا بیا، اے منی بڈ حاضر۔ اے چابک زو اشیا مردماں سمجھت کہ نی اے یلو داں چابک ءَ را، دگندی چابکی گوں حضور نزدیک ءَ پیداک۔ نی مردم ہنچشاں بیچارہ بے قرار و بے چین۔ نزدیک ءَ رسے گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، معاف بکاں۔ آ ساعت ءَ کہ تو منا چابک جت، منی بڈ ڈنایا، منا پشک گورا نیا، ترا پشک گورا، پشکا بکش۔ فریاد رست مسیت توکا۔ عکاشہ تو چے کنگا ہے؟ لیکن اے کسی کا گوش نہ دارگ ہے۔ حضور ءَ فرمان کو خاموش بیتاں۔ خاموش بیتاں۔ آ وتی حقا منا چے لوٹگے، آ و ظلم نہ کنگے۔ حضور ءَ پشک مبارک کشت۔ حضور ءِ نورانی جسم کہ ترپگا لگے۔ عکاشہ ءَ دور کت، حضور ءِ نزیک ءَ چابک دستا چہ دور دات، حضور ءِ بردست ءَ مہر نبوت ءَ را بوسا دات۔ ءُ گوشتے کہ واجہ منی گستاخی ءَ معاف بکن۔ دراصلا تئی وتی شہدیں زبانا چہ من اشکتا بیتا کہ کسے منی مہر نبوت ءَ را بوسا بدنتے، آتش دوزخ آئی سرا حرامیں۔ من دیتا کہ مرچی نی منی سوبا داتا کہ من وتی جہنما چہ وتی گردنا آزاد بکنائیناں۔ اے چیزے کہ گستاخی کتا منا معاف بکن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بہرحال عزیزان محترم، حضور پاد ات پدا بی بی عائشہ ءِ حجرہ ءَ شو۔ گاہی یک پادے دراج کن، گاہی آئی ءَ نز چنت دومی پادا دراج کن۔ تکلیف باز، بے چین و بے قرار۔ کدی دیما چادر ءَ پر دنت، کدی دیما ظاہر کن۔ بی بی عائشہ گوشی کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمے حالت ءِ توکا زبان مبارکا چی یک جملہ اشکو، حضور ءَ فرمان کو، لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد۔ حضور فرمان کو کہ خدا لعنت بکنتی یہود و نصاریانی سرا کہ آیاں وتی نبیانی قبرانا سجدہ کو۔ آیانی نبی کہ وقتی وفات بیتا، قبرش کتا، گڑا ہمے قبرانی سجدہ شروع کو اشاں۔ مقصد اشا کہ منی امت گنوک مبی، ما اگر دنیا ہا چہ رواں تو منی قبرا را سجدہ مکناں۔ سجدہ سوائے خدائے ذاتا کسی را جائز نہیں۔ وفات ء چار روچ پشکپتگ ء رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء۔ بی بی عائشہ گوشی کہ منارا واجہ ء گوشت کہ وتی پتارا اور وتی برات عبدالرحمن ء را توار بجن۔ تو ای ودی اے دوئیں بھی اتکاں، دگی بھی چیزے مردم اتاں۔ حضور فرمان کو، هلموا اكتب لكم كتابا لن تضلوا بعده ابدا۔ حضور کدی ہوش، کدی بے ہوش، فرمائنی تے بیارے یک کاغذے منی نزدیکا تاکہ من شمارا چیزے وصیت بلکاں کہ منا چہ رند تاکہ شما گمراہ مبے۔ تو لہتی صحابیاں گو کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد غلبه الوجع وعندكم القرآن، کہ مرچی واجہ حالتا بچارے، واجہ نیما تکلیف بدے، بنندی، کاغذا بھی دستا بکاں، بلکی، واجہ وت کدی ہوش کدی بے ہوشیں تکلیفیں، واجہ را تکلیف دیگ نہ لوٹی۔ حسبنا کتاب اللہ، مئے گورا قرآن خدائے موجود ایں، اللہ قرآن مئے ہدایت واسطہ بس ایں۔ اور لہتیا گو کہ نا، کاغذا کاریں بلے لکھی، شور بی، لہتیا گو نا، لہتیا گو ہو، لہتیا گو نا، لہتیا گو ہو۔ حضور اشانی شورا چے فرمائنی تے، پادے بروے منی گورا چے۔ پادے بروے تاں شمے شورا منی سر درد کرگے۔ عزیزان محترم، نبشتہ نبی ہچ، اور ہر کس وتی جاگہ صحیح ات۔ بہرحال، خمیس روچیں، پشنبے روچیں، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیادہ بدحال ہے۔ پدا فرمائنتی کہ منی سئے وصیتانا گوش بدارتاں۔ اخرج المشرکین من جزیرة العرب، اخرج اليهود والنصارى من جزيرة العرب۔ مشرکانا، یہود و نصاریانا چہ عربستان جزیرہ چہ بکش۔ واجیز الوفد بنحو ما كنت اجیزهم، ہما وفد کہ من تیار کتہ دگہ ملکان دیم دیگا بادشاہانی گورا، ہما وفدانا بلی کہ رونتی۔ سیمی وصیت نہ کتے یا راوی گوشی کہ من سیمی وصیت بیال کو۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عشاء نماز وقت ات، حضور بیہوشی زیادہ ات، چماں پچ کنتے، گوشی، اصلی الناس، مردم نماز ونتا عشاء؟ اشاں گو کہ نہ واجہ، هم ینتظرونک، واجہ تئی انتظار ء نشتگاں کہ تو ہنی کائے۔ گوشی، مروا ابا بکر ان یصلی بالناس، ابو بکر ء را بگوش کہ مرچی تو نماز بوانین، ما اتک نہ کناں مسیت ء، مرچی من تکلیف آں۔ بی بی عائشہ صدیقہ خاموش ات گوش دارگ ء، کس ء نشو ابو بکر ء را حال نہ دا۔ تا آنکہ حضور پدا بے ہوش بی۔ ساعتے رند کہ پدا ہوش بی، گوشی، اصلی الناس، مردماں نماز ونتا؟ گوشی، نا۔ بیارے، گوشی، آپ ما دزماز گراں، کوشش کناں رواں نمازش دیاں۔ لیکن ہمیں چست بیگ گوما پدا ہر فرمائنی تے کہ مروا ابا بکر ان یصلی بالناس، ابو بکر ء را حکم بدیتاں کہ برو منی بدلہ نماز بداں کہ ما اتک نہ کناں۔ دو برا سئے برا ہمیں پیم بی، تا آنکہ بی بی عائشہ گو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابو بکر کہ استیں رجل رقیق، منی پت کہ استیں نرم دل مردمے۔ اذا قرأ القرآن، وقتی کہ قرآن ءَ را وانی، مصلی ءِ سرا اوشتی، ترا نگندیت، تئی جاگہ ءَ اوشتی، آ وتی دل ءَ را داشت نہ کنتیں، چو مبی کہ مردمانی نماز خراب بہ بی۔ تو حضرت عمر متعلق حکم بدے کہ مضبوط دلیں مردمے، آ نماز بداں۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو نا، لیصلی بالناس ابو بکر، ابو بکر ءَ را بگوش کہ نماز داں بوانینی، نہ کہ عمر ءَ را۔ ابو بکر ءَ را بگو کہ من جاگہ ءَ اوشتی نماز داں۔ بہرحال عزیزان محترم، حضرت ابو بکر صدیق پاد ارساں پاک کنان محراب ءَ کہ اوشتات، اے ہما محراب کہ ادا واجہ اوشتاتا بیتا۔ مرچی مئے واجہ نیتکا، اوشتات۔ فرمائنی، در نمازم خم ابروی تو چون یاد آمد۔ در نمازم خم ابروی تو چون یاد آمد، حالت رفت کہ محراب بہ فریاد آمد۔ واجہ مرچی ایوکا ابو بکر چم ارس نہ ریچگا، مرچی ہمے محراب ارس بھی ریچگا کہ مرچی منی واجہ منی تہا نہ اوشتاتا۔ انہوں نے یہ کیے نعرے کہ چشم حال سے اس دم، شجر روئے، حجر روئے، سبھی دیوار و در روئے۔ شجر روئے، حجر روئے، سبھی دیوار و در روئے۔ حضرت ابو بکر صدیق ہمے نماز وانینگ ات، 17 نماز ابو بکر صدیق وانینت کہ رسول اللہ پدا نیتک محراب۔ عزیزان محترم، یک روچے حضرت ابو بکر صدیق ظہر نماز وانینگا ات۔ حضور طبیعت کمکے چستی دی وتیگا کہ من مسیت برواں۔ حضرت عباس اور حضرت علی ءَ را گوشتی کہ من سہارا بدیتاں تاکہ من مسیت برواں۔ حضور ءَ را آرت چو اے لوگ ءِ دروازگا چہ سیدھا اولی صفا چہ۔ حضرت ابو بکر ءَ دی کہ منی واجہ پیداگے، لوٹتی کہ من پشتا برواں۔ واجہ بلے محراب ءَ اوشتی، لیکن حضور ءَ اشارہ کو کہ نا، تو وتی جاگہ ءَ بوشت۔ وت حضور نشت، حضور ءَ نندکائی نماز وانینت۔ ابو بکر ءَ محمد ءِ نیت کو، اقتدا کو، اور مردماں ابو بکر ءِ اقتدا کو، اے نماز ہمے ڈول ءَ ادا کنگ بی، ظہر ءِ نماز۔ حضرت عبداللہ ابن مسعود گوشی کہ ما یک روچے حضور ءِ چارگ ءَ شتوں، من چاراں واجہ کمبلے پریں، کمبل بھی سربرا چی دست پر کنگ ءَ۔ چوشیں تپ۔ اور من گو کہ واجہ، اے ڈولیں تپ من نہ دیستا کہ کسی آرا بہ بیت، چو یک آسے گوشے زانا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن، انا معشر الانبیاء یضاعف لنا البلاء کما یضاعف لنا الاجر۔ حضور فرمان کو کہ ما نبیانی جماعت، مئے ہنچو کہ درجہ بلندیں، مئے شان بلندیں، ہمے پیما تکلیف کہ کہتی ہیں درستاں چہ ڈبلیں مئے۔ مئے تپ بھی ڈبلاں، مئے پریشانی بھی ڈبلاں، ہنچو کہ مئے درجہ درستاں چہ بلندتر و ڈبلتراں۔ اشد الناس بلاء الانبیاء ثم الامثل فالامثل۔ تمام دنیا ءِ مردماں چہ زیادہ سختریں تکلیف کہ استی خدا وتی نبیاناں دنتیں۔ نبیانی درجہ ہمینچو کہ بلندتریں، آیانی تکلیف بھی زیادہ تریں، آیانی تپ بھی مستریں، آیانی درد بھی گیشتریں۔ آیانی توکا قوت برداشت خدایا داتا کہ اے ہزار مصیبتانی توکا بھی رب شکر ادا کننت۔ ہر کہ دریں بزم مقرب تر است، جام بلا بیشترش می دہند۔ المی کز برای دوست کشم، آ رنج و تکلیفے کہ من دوست واسطہ برداشت کنگایا، آئی توکا من تکلیف نہیں۔ عالمے کز برائے دوست کشم، راحت جان مبتلائے من است۔ زخم او مرہم است بر دل من، زخم او مرہم است بر دل من، درد او شربت دوائے من است، درد او شربت دوائے من است۔ آئی زخم کہ استیں، ما آئی زخم نہ سمجھاں، ما سمجھاں زخمے و ٹپے نہیں منی دلا لگتا، بلکہ ملمے کہ منی دل سرا ایریں۔ آ درد آئی طرفا چی کہ کہتی، آ دردے نہیں، بلکہ آ شربتے کہ من دے گئی۔ ضرب الحبیب زبیب، دوست تکلیف کہ استیں مردم آرا شیرین معلوم بیتے۔ من خار غمش بصد گلستان ندهم۔ آئی کنٹک، غم کنٹک کہ من داتگے، کسی بوشی کہ من ترا 100 گلستان دیاں، اے کنٹگا منا بدے، من ندیانی۔ من خار غمش بصد گلستان ندهم، خاک قدمش بہ آب حیوان ندهم۔ آئی قدمانی خاکا آب حیات کسی من بدا، لیکن ما آئی قدمانی خاکا بھی ندیاں۔ دردے کہ مرا در غم او حاصل شد، دردے کہ مرا در غم او حاصل شد، آن درد بصد ہزار درمان ندهم۔ وفاتا چی یک روچی پیسر قصے حالاتیں۔ وقتی صحبا واجہ بیدار بی تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیزی کہ لوگ سامان، چیز وغیرہ استتا، خیرات و صدقہ کتا، داتنت۔ اے روچ گوست، نی آخری شپ۔ مرچیگی شپ نی واجہ آخری شپ۔ باندگی شپ تک واجہ دنیا ء پشت نہ کپی۔ لیکن شما حیران بے وقتی اشکنتا کہ آخری شپیں دوئیں جہان سردار دنیا ء تہا، لیکن واجہ لوگا چراغ روک کنگ واسطہ تیل نیست۔ منی واجہ لوگ تہاریں۔ گوشی وام بکنے ہمسایگ لوگا چے، بدل بزیرے تیلارا، چراغا روک بکنے، ما شمارا بگنداں۔ عزیزان محترم، ہما زرا کہ واجہ مدام گورا کتا، میدان جنگ اشتا جہاد کتگی، آسن پشک، آ بھی واجہ لوگا نیا، آ پیسرا چی یک یہودی گورا رہن بیتا، 33۔